پیش ہے کشمیری میں تازہ ترین اپڈیٹ۔ قشرن یقین کامل زہیدن ہن لازوال تو بے مثال قربانی سپدن نائ بلکہ خون شہیدان ہاو ضرور پن رنگ امی یس تو پس سر پن شہیدن ہز شہادت برسی منوت نہ صرف شہیدن خراج عقیدت پیش کر بلکہ تجدید عہد تہ کر شہیدن ہند نام مکمل مشن پائے تکمیل تین واتن باپت تاون قشر ہک آزادی ہن جد جہد پھ صورت جری۔ پگہ 8 جولائی ای شہید برہان وانی تو تس سام شہادت نوش کرن والن جان نثار ستن ہن شہادت 8 وار وور مقبوض جوم تو کشیر آزاد کشیر تو پور پاکستان مس یوم برہان رنگ منان۔ برہان وانی ہیو ساس بدیو نوجوانو کور پن قوم چہ آزادی باپت پن زون ہن نظران پیش۔ شہید برہان وانی سن شہادت کن لوگ قشر ہز تحریک آزادی اخ نو لر پھر۔ شہید برہان وانی سن سوشل میڈیا کے ذریعے جہدی سرگرمیو سپود قشن نوجوانن مز بھارتی جبری غلومی خلاف جری تحریک آزادی مز عملی کردار ادا کرن حوصلہ۔ شہید برہان وانی تو مابقی شہیدن ہز قربانی ہک نہ قشر قوم زانہ تہ مشروت بلکہ شہیدن ہز مقدس تو لازوال قربانی قشرن ہز بھارتی جبری غلومی خلاف جری تحریک آزادی ہز اصل بنیاد تو ساروی کھت بوڑ سرمائے۔ قشرن ہند دلن مز جذبہ حریت شوق شہادت ست بھارت خلاف نفرت مز تہ دہ کھت دہ ہریر پہ سپدان۔ قشر نہ کرن پان تو نہ دن کنس شہیدن ہز قربانی ہند سودا کرن اجازت قشر پنہ انجام نش بے پرواہ سپدت پنہ وطن چہ بھارتی جبری غلومی نش آزادی باپت کن تہ حدس تین گھنہ باپت ذہنی فکری تو عملی طور تیار سپد مت قشر کرن زند زو زہ تہ بھارتی جبری غلومی قبول۔ شہیدن ہن برسی منان مقصد بھارتس یہ واضح پیغام دن زشر تاون بھارت چہ ریاستی دہشت گردی باوجود پنہ وطن آزادی ہز تحریک پھ صورت جاری۔